نيوز ۾ خبرن اپڊيٽ جو سلسلو جاري آهي، جهڏو کان خبر شامل ڪيون پيا عبدالغفور ڪولاچي جي رپورٽ مطابق جهڏو جي يونين ڪائونسل آهوري ۾ پيپلز پارٽي پاران بلدياتي اليڪشن جي حوالي سان طوفاني دورا پيپلز پارٽي جي نوجوان اڀرندڙ اڳواڻ رئيس نياز محمد ڪولاچي جي اڳواڻي ۾ مختلف ڳوٺن ۾ ويندڙ قافلي جو مانائتو استقبال ڪيو ويو مختلف ڳوٺن ڳوٺ قاضي جمعو هوت بينظير بستيء سميت مختلف ڳوٺن ۾ پيپلز پارٽي جي اڳواڻن تي گلن جي ورکا ڪري پيپلز پارٽي جي پينل کي ڪامياب ڪرائڻ جو وچن ڪيو ويو. ان موقعي تي پيپلز پارٽي جي نوجوان اڳواڻ رئيس نياز محمد ڪولاچي مختلف ڳوٺن ۾ عوام کي خطاب ڪندي ڳوٺاڻن جو شڪريو ادا ڪندي چيو ته پيپلز پارٽي هڪ انقلابي پارٽي آهي جنهن جي منشور ۾ عام ماڻهن لاء ڀلائي وارا پروگرام شامل آهن اسان جو Pakistan peoples party panel U C Rais Niaz Muhammad Kolachi جي عوام جي مدد سان انشاء الله تعاليٰ ڪاميابي ٿي ماڻيندو. قافلي ۾ عبدالغني هوت، حاجي سانوڻ هوت، ڊاڪٽر عبدالغفور ڪولاچي، مشتاق هوت سميت وڏي انگ ۾ ڪارڪن شامل.